مرچاں اللہ رحم کتا تو کاربار ہے، دکان ہے یا نشتگے؟ آو تو اسی مقصد گپا بدے چیزی رہے۔ چائے تاکے بدے گو۔ چائے تاکے کہ تاکو والا آیا۔ تاسک والا؟ تاکو۔ تاکو؟ او دگہ بھی ہستے۔ ہاں۔ اے تیزیں چائے تاکے چہ کم مان کن کلر وت کاری ہوتی تیزیں۔ تیزیں؟ آو۔ کم کہ مان کن تیزیں؟ تیزیں، آو۔ ہاں۔ نہیں کہ اچ مان نہ کنے کہ تیزیں، چیزو کہ مان کن تیزیں۔ اے چونے بچے تو کم مان کن تیزیں، اچ مان مکن تیزیں۔ اور میں اچ مان نہ کنا۔ اور اے چون تیز بھی چیزیں مان کنے تیز بھی۔ آو۔ گڑا پارسل کن۔ پارسل، اے ورگی چیزے نہ انت، پارسل چیا گوشاں؟ کاگدے کن۔ ہاں، تو بلوچی بکن۔ بلوچی بکن یا، اے ہاں۔ پارسل مارسل مان زن، پارسل چیے؟ اے اردو مان دکان۔ تو پیر کا پارسل ہی بیتا۔ ہاں۔ سیلی، سیلی۔ سیلی کا۔ سیلی ابھی انگلش مکن تو پلاسٹک۔ پلاسٹک کا۔ ہاں۔ شر، شر، وشیں وڑا۔ ہاں، وشیں، ہاں۔ وشیں۔ پیسہ۔ پیسہ؟ ہاں۔ پیسہ داتا۔ داتا، پھر داتگے؟ نہ، نہ دات۔ پیسہ ترم داتا تو تی جیبا کتا نو سیٹے نہ دیے۔ بس برو، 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 نی کہتے من سیٹے کرا کارا کشا بھی نہیں۔ برو، برو، نی بس برو۔ جائے تک زر۔ زر من ڈکلا کتا، ترا چہ پیسر تو کم اودا مشوکی گراکیا دائیگا تے نہ من ڈکلے تو کا ایر کتا۔ مانا تنے بازار مردم تو کا کدی شعور پیدا کتا دوزی بنائی تی شد۔ یہ نبان بازار مردم۔